إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله أما بعد فإن أصدق الحديث كتاب الله وأحسن الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم ولقد أرسلنا إلى أمم من قبلك فأخذناهم بالبأساء والضراء لعلهم يتضرعون فلولا إذ جاءهم بأسنا تضرعوا ولكن قست قلوبهم وزين لهم الشيطان ما كانوا يعملون حاضرين مسلمانان رونو دا خبر مونږ او تاسو ته په جندل پکار دی چې الله تعالی په تمامو فیصلو باندې حکیم دی عالم دی کوم فیصله چې کوي کوم فیصله چې نافذوي دارا پا دے ٹھولو کارنو کے حکمتن دی او پاغ حکم باندے اغپویم دے زمنگا استاس و پدے باندے ایمان او دا نظری او دا کی دب زمنگ جوڑا شوی چھے اللہ تعالیٰ تخفلو بندگانو پا بارکے کدا خیر فیصلی کی نفدی کی بین حکمتی او کدا عذاب مانا دشر فیصلی کی نفدی کی بین حکمتی اللہ تعالی فعال لما یرید ذات دے مختار الکل دے سچی غواری آرکولے جی ددن د تپوس کول والا سو نشترے چی اللہ دا کار تاولے اکرلو دسو وجہ ندے اکرلو پدے کے ساس سفل صفح پردادا کم مقصد دے پدے کے پروت دے دا تپوس دا اللہ تلا نسو نشی کو فعال لما یرید سور بروج کی اللہ تلاوی آج کون کے دے جس سوال اللہ تلا پل نشانات پل وحدانیت پل قدرت
په مختلفو طریقو باندې انسانانو تخی کله د عذابونو په شکل سره کوي، کله د مقداتو په شکل سره کوي، کله د خیر نزول باندې خلق تخی. دا د دې لپاره چې کوم بندگان د الله نافرمان دي، د الله تعالی احکامات پر وکړي، عقیده توحید نه اوی انحراف کړي، شرکی اعمالو کې اوی مبتلائی، بدعاتو کې مبتلائی، رسومات او خرافاتو کې مبتلائی، معصیت کی پیدائش. قرآن پاک منگو تاستوئی وما نرسلو بالآیات الا تخویفا، منگا دا نشانات اللہ و انر آلیگو مگر تدید پارا تخویفا چی دی خلق و تایر ملو چی دی رول دا پارا منگ دا نشانات نشانات دا عذاب را لی چی خلقو کی یر پیدا چی. قرآن پاک چی منگا و تاسو مطالعہ کو پا اکثر و موازیو کی اللہ تعالی خپل قدرت خود لے دے، خپل وحدانیت خود لے، خپل طاقت خود لے. قرآن کی اللہ فرمائی قل هو القادر علی ان یبعث علیکم عذابا من فوقکم او من تحت ارجلکم. او نبی دی خلق تو آیا چه اللہ تعالی قادر دے پرے خبر بانے علا ایباس علیکم مذابا دا چه پتاسو باندے اللہ عذاب رولی گی من فوقکم ستاسو دبرنا او من تحت ارجلکم یا ستاسو دلان برنم عذاب را وستیش لاندنم عذاب را وستیش. امام بخاری حدیث ذکر کرے د دې آیت کریمی لاندې ا حدیث ذکر کړي کله چې پیغمبر پاک صلی الله علیه وسلم دا آیت کریمه بولستو قل هو القادر علی ان یبعث علیکم عذابا من فوقکم. پیغمبر پاک وو فرمایي چې اعوذ بوجهه کا یا اللہ زستا دزاز پا وسیلہ باندے ددغسی عذابونو نا پنائی وارم او کلچ بے داویلے او من تحت ارجلکم نو پیابے وی آو دو پیت پی وجہ کا زرد دینام پنائی وارم. صحیح بخاری کی حدیث دے دا اللہ تعالیٰ دا ہر قسم عذابنا پنائی غفتل پکار دی، کعاظام دبر طرف نبی، کعاظام دلان دی طرف نبی، کعاظام پہر شکل سروی، خو پیغمبر پاک صلی اللہ علیہ وسلم دا اللہ تراد دا ہر قسمہ دا عذاب تراد دا لپنائی ہوتے. اللہ قادر دے سروی. سورہ ملک کو گورا اللہ تعالیٰ سورہ ملک فرمائی آمنتم من فی السمائی ان یخسف بکم الارض، آیا تاسو پامن کیے دہا غزاتنا چاہ تاسو اغزاتنا چاہ بردے پاسمانوں کی دے، چاہ تاسو چندی قسمک کی خف کی نشی خخولے، آیا پامن کیے دہا غزاتنا چاہ بردے چی پتی زمگا کم جوندی ننباسی، پتی زمگا کم جوندی داخل کی لکستنگا چی خارونی جوندے داخل کر. بیا فرمائی ام امنتم من فی السمائی ان یرسل علیکم حاسبا، آیا تاسو دا اغزات نپامن کیے چی دا کانو پاران پتا سو باندے رہو رہے او سیو بیماری ندا. اللہ تعالیٰ پر دونوں عذابوں باندھے قادر ذات کون فیکون ذات سکندر کی تو دنیا نظام ختم ہو لے سی، سکندر کی دا آبادیانی دا بلڈنگ گنا
دا زمکی سرا اوارولی شی دا سونا عالم انسانیت چلے پر عربونو رے دا تول پسی گندنو کی اللہ دلا ختمولی شی اللہ پل نشانات قدرت بھنگو تاسو دا دیر مارا شی ایمان ما تا توجو کی ما تا روگل گناہون اپری پاک نشاناتو دا اللہ تلاکی یو نشانا دا دا کرونا وائرس نشانا دا اللہ پا فضل و کرم سرا من مسلسل پینز جمعی پینز موضوعات پا دی مسئلہ کی بیان کری دی پا ہر تیلو باندن بیان کری دی اکیل امو کی دا وضاحتون امو کری کرونا وائرس ہم دا اللہ تعالیٰ دا نشاناتونا یو عظیمہ نشانی دا دا تدید پارا چکلک پا معاسیتونو کی مبتلا شوی دی دا دغی خلکو دا یرولو دا پارا اللہ تعالیٰ دا عذاب چدے پا عالم باندی راوست او اللہ تعالیٰ دا گناہونو سزاور پی اعاد عبادو لسزاور پی دا دا انسانانو دا ظلمونو دا وجی دا انسانانو دا فساد دا وجی داغی دا حرام کورے دا وجی داغی دا ہر قسمہ جبر و برباریت نا انسانان چکلوزی اللہ تعالیٰ دغشی عذابو نبیارا قرآن مطالعہ کے قرآن کریم کی اللہ تعالیٰ فرمائی وما اصابکم من مصیبت فبما کسبت ایدیکم کم یو مصیبت چی تاسو درسی تاسو دا اعمالو دا وجن قرآن پاک وی رسی وما اصابکم من مصیبت فبما کسبت ایدیکم انسانان ناروا کارو نو کی گناہ نو کی اللہ تعالی تاغی عذاب پشکل سرم تقبل نشان رو ستاسو سکے اللہ چیزاب اللہ ظلم کے زمانگا ستاسو ہوتا کیا اللہ چیزا عذابنا اللہ آسی بھی سراولی اللہ ظالم ذات نہ دے وما رب و کافز اللہ من للعبی اللہ تعالیٰ ارادت ظلمم نہ لری ظلم کون سکے چی ارادت ظلمم اللہ نہ لری لاہو زمان استادا ہمارو نتیجہ من پکلو لاسنو بانے غلط کارو نکڑی پکلو خو بانے غلط ترخت رجحان کری سرگم غلط استعمال شوی زبانم غلط استعمال شوی آزاد انسان دا بدن سمر آزادی دی دادا اللہ طلاق مخالفت کے استعمال شوی نو اللہ زکا فرمائی فبما کسبت ایدیکم و قرآن وی ویعفو عن کثیر دا ہر گناہ سزا اللہ منگو تاثر نرا گئی دا دیر گناہونو مافیم اللہ دا ہر گناہ سزا منگ لرا کولے ما ترکا علی وجہ الارض من دعفا قرآن فرمائی فمخت زمک باندبا یو زندہ سرم بچنوے پاتے شوے کہ دا ہر گناہ سزا اللہ تعالی انسان آمد ورکو دیا ودا دنیا میں وَيَعْفُوَنْ كَسِيرْ دِيرْ گُنَهُنَا اللَّهَ مَعْفِقْ دا دے انسانان و دا عمال و نتیجہ وائرس پشکل سر عذاب دا اللہ یو نشانی دا بندگان پا دے باندے رہی اللہ تعالیٰ گوری دنن زور کیفت عملون گوری جس رنگ یہ عمل کرے قرآن پاک کی آیت کلیمہ سے معلوم آیت کلیمہ کی اللہ فرمائی وَلَقَدْ أَرْسَلْنَا إِلَىٰ أُمَمٍ مِّن قَبْلِكَ فَأَخَذْنَاهُمْ بِالْبَأْسَاءِ وَالضَّرَّاءِ لَعَلَّهُمْ يَتَضَرَّعُونَ ستاسنا مخ کی اقوام جری گنا پزیما بدنی تکالیف راوستیو مالی تکالیف مبیم راوستیو بیماریں میں پیراوستیو غربت او فقر میں پیراوستے ہوں لعلہم یتضرعون دلی دپارا
چې دی الله تعالی تعجزی دا زاغون مقصد دارے چا اللہ تعالی دی اللہ فرمائے فلولا اذ جاہم باسنا تضرعو پکار ہو داوے چی عذاب کلر آگے چی دیئے چی دی کرے پکار ہو اللہ ویدا خواہ جیزی ما جیزی چاہو نکتو ولیکن قصد قلوبهم تدیز رونا نورم سختو نورم سختو داولی زکا شیطان دید پارا دا ملکی سختار دا زابونو درا تک مقصد در نرم والے دا زابونو در اطلب مطلب دا پزرونو کی نرم والے پیدا کول دی ہمدردی و شفقت پیدا کول مقصد دے دا اللہ تعالی دین در رجوع کول مقصد دے لیکن قرآن ہوئی دزی زرنو کی نورم سختی والے حکم دے منگنا عذاب اچھت سلو رمانی آسرا الہی عذاب تم رو گتنی الہی عذاب چلتا لسل دے شر رضی عذاب دی دا سلو رمانی آسرا وانا دا عذاب نوچ دیگی ولی انسانان نورم نافرمانشو پکار کو دعوے چیتی وقت کی خلقو کی اسلام را گلے وے ایمان را گلے وے دسرو نرم والے را گلے وے خلقو سرا شفقت کول پیدا شوے وے لیکن دا خلقو زونا ورز پورز نورم سختی نکچا چرس کرد آغا اوسم پا چرس کرو کی مبتلا دے کچا سگرٹ نشکولا پتی وقت کی آغا اوسم سگرٹ پری خودلو تا تیار نوے نکچا پا اجرو پی ٹکنو کی کریم بوری او پا لڑوانو باندے او پا تاش کی وقت تی رولو باندے وقت تی رو آغا پا دی بیمارو کی حسن لگیا لے نخپا کی گو بنا ککمو خلقو گیری خریلی آغا اوسم پا دی اوقاتو کی گیری خریلی کچا گیری پونڈے کولے اوسم گونڈے کئی کچا چرکان ساتل اوسم چرکان ساتی کسوک پسود کورے کی مبتلاو اوسم آگی دک پل سدنونا اس کل توبہ نی رئیستے نو کمدا عجیزی کمزے کرالا ہر سڑے پخپل گناہ زر گناہ کی مبتلا ولیکن قصد قلوبهم چھان قلوبهم مخ کے بسنا سے سہار منز کی ڈیوٹے رچے بکل اکل درے سفا جمع بوا او سی چوٹیانی دیو سب جمعی ولیکن قصد قلوب مخ کی بطر سنو کی بی شمار خلق ناسو او سی دے دا اس گار توب دا وجن درستم سوگ ندی ناس زما محترم ارونو آ حالات چی من مطالعگو او پل زانونا آ حالاتو سر مقایسگو منگم صداغین کمی ندکن دے حالاتو کی اللہ ترجو ندکن شیطان ورد اعمال غلط کارکی ضرور ورد سختی ورن پدی حالاتو کی اللہ ترجو بکار دیو مومن صفت دارے دیو مسلمان صفت دارے اللہ ترجو کی استغفار واری ارتکاب تا منحیان ہون دے منشی کم الہی منحیات چیرے داغین دے منشی اللہ فرمائی کچری تاسو توبہ پر صحیح مانو کی ویستا دا ہلا کرونا وائرس تے کدا عذاب دربانی برا پسرونو باندی مولاری بالکل راغلے وی لکا پشان دا بنی اسرائیلو غریبی اچت کرے وی بالکل اغیر داغر لیدلو چی داغر اس پا مونگ باندی راغو داری اور پشان دا قوم دا یونس علیہ السلام چی عذاب باغی باندی بالکل پدی سر باندی راغلے ہو لیکن کل چاہی سیمانو کی اللہ تو توبہ ویستا نورا غلے شوی عذاب چرے اغا ختم کمون غلا غزر آخ کتن لگ کچھ تا سی توبہ ہو بس اللہ فرمائی ولو ان اہل القرآن آمنو ودقو لفتحنا علیہم برکات من السماء والارض ولیکن کذبو فَعَذَبْنَاهُمْ بِذُنُوبِهِمْ اللہ فرمائی کچری دی کلی والاو
الله تعالی باندې صحیح ایمان راولې وې صحیح توبه ویسې وې الله نه صحیح ریدلې وې برکات د اسمانونو بم په کولو کړې او د زمکی بم په کولو کړې لیکن دی کیا نا صفات پیدا برکات و کلا ہونے والا سوز میں اللہ داس مانون نہ ہم دزمکن برنا عذاب امراوستیشی برکاتم نازل ہولیش لاندنا عذاب امراوستیشی برکاتم راوستیشی لفتحن علیہم برکاتم من السمائے والا تو دی کیا نا صفت ران ولیکن کذب قرآن وی پھر تقریب کو اللہ تعالیٰ پدین پورے انبیاء علیہ السلام پورے قرآن و سنت پورے علماء پورے دین پورے بھی ٹوکے دکار شروع کرنے فاقذناہم اللہ و مونگ رولے رونی والپاغ گناہونو سے جی ہمیشہ کو تاریخ مطالعہ کے امام ابن قیم رحمہ اللہ جواب القاضی کی لا طول عذابنا عذابنا امام ابن قیم کو جواب الکافی کی لکی مدینات کو یہ بابان نے یورز زلزلہ علا عمر ابن الخطاب رضی اللہ تعالیٰ عنہ منبر باندھے کے ناس خلقتے تقریروں کو خلقتے خود بہویلا او دیور فرمتو فرمائے لئن عادت لا اساکنکم فیہا کدا زلزلہ دوبارہ پا مدینہ باندلہ ارالا زکاس سرم پا مدینہ کی جنتے رولنا دا سانسے کے سوزن دلے گا دا ہوتا سب سے قریب زکا اللہ راو کہ دوبارہ زندل ارالا زکاس سرم اسے تنبیہ ورکڑا خلق لے تنبیہ ورکڑا چھ خپلو اعمال طرف تا رجوع کے خپلو اعمال طرف تا توجہ کے دا عذابون چی اللہ راولی کاغتا ہر شکل پا ہر طریقہ باندی زلزلو پا شکل باندی سیلابونو پا شکل باندی دا وائرس پا شکل باندی دا ساسو دا آمالو دا وجن اللہ راول دا خلقو زنو کی فیرونیت راجمش دا رحمو دا شفقت مادا پائی کی ختمشی اللہ عذاب راول لاو ساکنکم ابدا زبتاو سر مدینہ کی نو سے اگا اسباب اختیار والپکار دیچی عذاب پس باندے دفقی محق جمعوں کی نتاست اگدوک دا تفصیلات اگدوک دا بیان میں کلی دے مختصر وقت کے بمونسل ہو دا زمانگا استاسو دا عمالو دا وجی دا حالات رالل ننج منگا استاسو دا دعوے لکی گی چتاسو مساجدوں کی شپک شپک فوٹا لری دیو بن نودرے گے دا زمونگا و ساسو دا آمالو نتیجہ دا نن چی مونگا و تاسو تاویلی کی چی بیانو نا مختصر کوے دا زمان و ساسو دا آمالو نتیجہ دا نن چی مونگا و تاسو تاویلی کی چتاسو جمع پا اختصار باندے ہوکے دا زمونگا و ساسو دا آمالو نتیجہ دا نن دی مونگ فریادو نا نکو نند مونگ دا خفکان اظہار نکو بس چی دا اللہ دا طرف نر آغلی آغیتا بغاڑی او پل اعمالو طرف تا بتوجو یو پل با پدین نملامتو پل زان با ملامتو ولومو انفسکم قرآن فرمائی چی پل زان ملامتا کے مشران مملامتا کوے اقتدار والا خلق مملامتا کوے اغیچ احکامات رولی کی پاغی با اس عمل کرے زکستانسو دا عمالو دا وجن دا حالات مطلق دا ہو شکر اپاس ہے جسنا دا جمعہ دنے کلوں بھی خواہ چھدالا مکمل ختم بے اللہ تعالیٰ دے رحم عمر ابن عبدالعزیز رحمہ اللہ دا اپا دور کی عذابون چکل رالل عمر آو تا گورنر آنو تا مختلف ملکوں تے خطون واسطول او پخپلو خطبوں کی ہوئی دعوی آئے چی دے انسداد دا عذاب دا پارا صدقول زور ورکے عمر ابن عبدالعزیز ابن قیم پا جواب الکافی کی دعوی آکے روڑے دا مخ کی جمعہ کی میں مکمل تفصیل پا دے موضوع بیان کرے
توبو توبو سرا صدقات و زور ورکے حکم لے گلے و حاکمان امر بالمعروف نہی عن المنکر شروع کے خلق تے غلط و نمنا کے دنے کے حکم پا معاشرہ کی شروع کے دا ظالم سڑی دا مجرم سڑی دا گنانگار سڑی لا سنی سے دا مظلوم سڑی مددوں کے حتیٰ کی انسانان سکے چپا مرغانو باندیم حیواناتو باندیم دا شفقت مظاہر عمر ابن عبدالعزیز پا حیواناتو باندیم رحم چی اللہ تعالیٰ دا عذابونا انن ہو انسان پل انسان خوری خوراک دیتا ہے رحم رحم کر عمر ابن عبدالعزیز بھی پہ حیوانات تم رحموں کے چی عذاب دفجی پیغمبر پاک صلی اللہ علیہ وسلم پا حدیثوں کی سویلی دی دا خبر یاد ساتے پا تاریخ اسلام کی لند خطبہ ور خطبہ دا سودان پخار کے عبداللہ المکاشفی پا تاریخ اسلام کے اولنے لند خطبہ کرے دا منتم دا ہدایات شویلی چھ گینٹو گینٹو تقریر نہ بنا کرے سل پینلیش میں اندہ بیان بکوے حق خبر دا من پاغی عمل کرو زمن اسلافم پا دی عمل کرے کو چونکی آغا عرب خلقو آغی پا مختصر خبر باندے کوئے دل زمن جب عربی نہ دا نو من اللہ ستمنٹ زکا خود باوک دجی ورنہ خود بھی دون اگدیو دی عربو ندی کری عبداللہ المکاشفی دا سودان پخار کی دا اسلام پا تاریخ کی لند خود پکڑے دا اوے فرمائی نحمده و نصلی على رسوله الكریم او داغین بعدیو فرمائی چی قال النبی صلی اللہ علیہ وسلم ارحمو من فی الارض یرحمکم من فی السما او خلقو تاسو دزمکی والاو باندے رحمو کے نو اغزات پا پتاسو باندے رحمو کی چکم برزات دے پا تاریخ اسلام کی لندہ خطبم دغوا اللہ تعالیٰ دی منکم دا صفات راولی اقول قولی حاضر وسلم.